بآواز بلند صلوات پڑھو۔ ہک رباعی چا سݨو، تے اوندے بعد ہک ݙوہڑا۔ ذاکر پڑھدا تاں جو ٹائم ہووے تاں۔ امام حسین دے کافی ذاکر ہن۔ ہک رباعی تے اتے ݙوہڑا۔ بآواز بلند صلوات پڑھو۔ زمیں سے، چرخ سے، عرش اعلیٰ سے بن نہ سکا۔ شان حسین دی رباعی۔ زمیں سے، چرخ سے، عرش اعلیٰ سے بن نہ سکا، علی و فاطمہ مصطفیٰ سے بن نہ سکا۔ یہ بننے والا بھی کچھ ایسا بے مثال بنا کہ پھر حسین کا ثانی خدا سے بن نہ سکا۔ مومنو، سید ذوالجناح توں لہہ ٻیٹھا ہے۔ امام فرماندے، مسلمانو، میں غریب ہاں۔ بھرا دی غریبی دی آواز پاک سئیݨ خیام دے اندر سݨی ہے۔ برقع شریعت دا پا کے سئیݨ ستویں قنات دے اندروں آ کھڑی ہے۔ سید آہدی ہے، حسین بھیݨیں دے جیندے غریب نہ سݙوا۔ ہک دفعہ خیام دے اندر لنگھ آ۔ جیڑھے ویلے پاک سئیݨ آکھے حسین بھیݨیں دے جیندے غریب نہ سݙوا، ہک دفعہ خیام دے اندر لنگھ آ۔ سید آہدے ٻہوں اوکھے ویلے یاد کیتا، اسلام دی پاک خطیب ہے۔ تیݙا ول ول شکریہ کرداں، وچ بن دے بھیݨ غریب ہے۔ مجبوری ہے نماز سنگدا، میݙا وقت نماز قریب ہے، میݙا 70 قدم تے کس ونڄݨا، تیݙا اپݨا بھیݨ نصیب ہے۔ صلوات پڑھو بآواز۔